اهلا وسهلا، كنتمنى تكونوا بخير وعلى خير. سمحوا لي على هاد الغيبه، غبرت هذه واحد لا سمان مي ما كانش لخاطري. انا ما كرهتش دائما ندير معكم لي فيديو يوميا كما وعدتكم في الاول، مي بون كاينه ظروف وهذا اللي وقع ليا. Voilà. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Je suis désolée pour l'absence, je me suis absentée une semaine, c'est plus fort comme moi. J'espère que vous allez bien tout d'abord, j'espère que vous avez passé une très bonne semaine et vous passez un agréable week-end. كنتمنى تكونوا بخير وعلى خير وانتم دوزتوا سيمانه مزيانه وانتم تدوزوا واحد الويكاند مزيان. اليوم غادي نقترح عليكم واحد الحليوه اللي سميتها الفقاس. جو فير avec vous un gâteau sec aujourd'hui à ma façon. On va passer tout de suite aux ingrédients. غادي ندير معكم الفقاس بالطريقه ديالي. غادي ندوزو دابا المقادير وطريقه ديال التحضير. يلا خليكم معايا، مرحبا بكم. Alors, pour les ingrédients, on va avoir besoin de un petit peu des amandes effilées. شويه ديال اللوز هكا شرائح. قياس هنا عندي 200 غرام 200 غرام. هنا عندي une cuillère à café de graines de fenouil moulu. عندي هنايا حبه حلاوه مطحونه. عندي هنايا واحد 80 غرام ديال حبه حلاوه هكذا صاينه. J'ai des graines de fenouil, j'ai 80 grammes de graines de fenouil, ça donne un goût très agréable au gâteau. Là j'ai des graines de sésame, j'ai 150 grammes de graines de sésame torréfiées bien sûr, les graines de fenouil et les graines de sésame torréfiées. زنجلان وحبه حلاوه راهما عافاكم محمرين. 4 œufs moyennes. عندي 4 ديال البيضات حجم متوسط. عندي هنايا 150 غرام ديال السكر، 150 غرام دو سكر et 150 grammes millilitres de huile de l'huile de tournesol. عندي 150 millilitres ديال زيت المائده. un sachet de levure chimique de 11 grammes. خنيشه ديال الخميره ديال 11 غرام. et là j'ai 600 grammes de farine. عندي 600 grammes ديال la farine. je vais voir combien j'ai utilisé à la fin. Comme d'habitude je vais vous dire combien j'ai utilisé. Voilà, c'est ça, c'était les ingrédients pour ce gâteau sec. On va passer tout de suite à la préparation. À ne pas oublier une pincée de sel, واحد القبيصه ديال الملحه. Et là pour la dorure, je vais avoir besoin de une cuillère à café de poudre de cacao avec un jaune d'œuf. وهنا باش ندير هذاك باش ندهنها من الفوق قبل ما ندخلها الفران غيخصني واحد صفر بيضه ومعلقه صغيره ديال البودره ديال الكاكاو. هادشي اللي كاين في هاد المقادير ديال هاد الحلوه ديال اليوم، بسيطه وكتجي زوينه وهي من الحلويات القديمه عندنا في المغرب. الفقاس معروف كلشي الناس كيعرفوه وانا من العشاق ديال هاد الكاطو هذا. كنشربوه مع اتاي كيجي رائع. C'est un gâteau qu'on prend typiquement avec le thé ou bien il y a des gens qui aiment bien le café. Ça passe super bien aussi avec un café noir. Franchement, c'est un gâteau sec. Voilà, et c'est un gâteau vraiment c'est un ancien gâteau, voilà. Je vais commencer par les 4 œufs. J'ai cassé les 4 œufs. غادي نهرس هذوك 4 ديال البيضات، une pincée de sel، قبيصه ديال الملحه، وغادي نزيد لهم هذيك 150 غرام ديال السكر. et je vais tout mélanger à l'aide de ma main comme d'habitude. انا تنعجن بيديا كما العاده، الربو ما تنحملوش، عزيز عليا نخدم الحاجه بيديا. Voilà, je vais mélanger jusqu'à ce que je ne sens plus les graines de sucre حتى كنحس هذوك السكر داب. صاي هنا مبقاش كنحس بهذاك السكر في يديا. لا جو سون بلو لي تيت غرين دو سكر، سي بون ils sont bien fondus. Là j'ajoute tout de suite l'huile. غادي نزيد من بعد الزيت وغادي ندهنها حتى نخلط بيديا. هاد الحلوه راه كتبغي تعجن في القصعه عافاكم، ولا تبغي تعجن باليد كتكون بركه في اليد بلا من داكشي ديال الربو داكشي كله ما كاينلاش. انا كنوريكم راه مبقاش زعما الحبيبات ديال السكر في يديا، ما عليناش. هكذا تنعجنها وتنزيد ليها من قلت لكم من بعد غادي نزيد الزيت. ها هو غادي نزيدو. j'ajoute l'huile, les 150 ml de huile de tournesol, l'huile végétale comme vous voulez. Vous pouvez également utiliser du beurre. انا كنبغي نديرها بالزيت، كتجي مقرمله من داكشي بالزيت. اقتصاديه، ديما تلعبوا في الاقتصاد.
فوالا غادي نحركها نكملها بحال هذا الشكل هذا دائما باليد حتى غنحط لها واحد التكستور ان تي بو ايبيس شويه، غتجي واحد القوام شويه ثقيل صافي. غادي نزيد المقادير الاخرين. فوالا دابا غادي نزيد هذاك الزنجلان، جاجوت لي غرين دو سيزام de suite. Et je vais ajouter après les graines de fenouil aussi. غادي نزيد هذوك الحبات ديال حبه حلاوه. راه كاين الفرق بين النافع وحبه حلاوه، هادو راه كيكونوا غلاظه، راه حبه حلاوه هادو النافع كيكون شويه رقيق. Là, j'ai oublié un petit ingrédient, c'est 100 ml de lait ou bien 100 ml d'eau de fleur d'oranger. نسيت واحد العنصر في المقادير، هو 100 مل ديال الحليب اولا 100 مل ديال ماء الزهر، حتى هو كتزيدوه لهاد الحلوه. Ça y est, et là je commence à ajouter la farine, je vais la tamiser bien sûr. هنا غادي ندير هذاك الدقيق، غادي نبقى نزيدو شويه بشويه كما قلت لكم في الاول، عندي 600 غرام ديال الدقيق، غادي نبقى نزيدها ونغربلها بطبيعه الحال باش ندخل هذاك الهواء في هذه الحليوه. فوالا هذا هو القوام اللي خصني نحصل عليه من بعد ما عجنتها مزيان بيديا، دعكتها، دخلت في هذاك الدقيق مزيان، كتكون هكا رطبه وسهله في الخدمه. Et c'est ça la texture que je dois obtenir, une pâte bien, en fait bien, comment je peux dire, facile à travailler, homogène et facile à travailler. Comme je vous ai promis au début, je vais vous montrer combien de farine j'ai utilisé. Bah, évidemment, dans cette pâte-là et les ingrédients que je vous ai montrés, j'ai utilisé 600 grammes de farine. أنا اعتمدت هذيك 600 grammes ديال هذاك الدقيق كله. Je vais passer tout de suite à la préparation. C'est-à-dire voilà comment je vais faire le façonnage de mes petits gâteaux. Je vais avoir besoin un petit peu de confiture d'abricot. J'ai oublié de le dire aussi dans les ingrédients. Et les amandes effilées, l'œuf et le cacao, c'est pour la dorure à la fin. Voilà, je vais commencer à faire des petites boules. غادي خصني هنايا confiture ديال l'abricot ديال المشماش، وغيخصني كذلك دوك شرائح ديال اللوز على حساب شحال ديال داكشي. انا استعملت هنا 200 غرام وانتم تقدروا تستعملوا اكثر، تقدروا تستعملوا اقل. غادي ندوز دابا، غادي ندير هادوك الكويرات ديال الكويرات صغيورين اللي غادي نغطيهم من بعد بواحد الفيلم الغذائي، داك البابي الغذائي. جو فير دي بيتيت بول à peu près l'équivalent de 160 grammes et après je vais les couvrir avec un film élémentaire. فوالا ها هما دابا غطيتهم غير باش ما يديروش لي هذيك لاكروت من الفوق، وغادي ندوزو دابا باش نبداو في الخدمه ديالنا. Je vais avoir besoin d'un rouleau à pâtisserie, de pinceaux. Voilà, vous pouvez utiliser vos doigts, il n'y a pas de souci. La cuillère, pas de problème non plus. Je vais prendre un papier cuisson
juste pour faciliter la manipulation de la pâte sur le plan de travail. غادي ناخذ واحد الورق ديال الطياب غير باش تسهل لي الخدمه فوق بلان طرافاي. ما تنبغيش نستعمل لا فارين، ديجا راه درنا لها لا فارين ديالها اللي خاصها. ملي تنبقاو نزيدو نرشوه لا فارين كتزيد كتقصح هذيك العجينه، حنا ما خاصناش بلي تقصح. هكا واحد الورقه ديال الطياب، ولا ما عندكمش واحد البلاستيكات تقطعوها على جوج حتى هي غادي تخدموا عليها باش ملي تبغيو تدوروها. ها نتوما غتشوفوا معايا ملي كنبغي ندورها ديريكت كندور غير الورقه كدور معايا ساهل ماهل. هادشي غير juste pour faciliter la manipulation de la pâte. Je vais la étaler environ 2 ملم. غادي نقرصها مزيان بهذاك الدلاك واحد من 2 ملم تكون مرقيقه مغليظه بزاف. جاجوت اون 2 cuillères à café de confiture d'abricot, pas beaucoup, ما ديروش بزاف عافاكم سينو غيخرج لكم على الجناب. Je vais la étaler à l'aide d'un pinceau. صافي غادي ندهنها هكا بهذا البانسو هذا، هو اللي كيطيح كيمشي ليه الراس ديالو. المهم اللي شفتوها ديروا بحال ما شفتوهاش. هذا دابا تيطيح ليه الراس خصو يتبدل، مي راه باقي خدام. صافي غادي ندير ليه كنضحك على راسي، غادي ندير ليه جاجوت لي زامون ديفيلي. غادي نزيد هذاك اللوز شرائح من الفوق. Vous pouvez le remplacer avec des cacahuètes. تقدروا تستغناو على اللوز وديروا الكاكاويت à la place. تقدروا ديروا غير الكونفيتور بوحدو راه تا هو كيجي زوين. Vous pouvez utiliser juste la confiture aussi, c'est très très bon. Voilà, on a le loose, j'aime bien juste le goût, voilà, on a le goût des amandes torréfiées à la fin, vraiment. Ça y est, et je commence à enrouler comme ça. غادي ندور هاد الشيء حتى voilà ندورو بحال une spirale, si on peut dire, بحال une spirale. Ça y est, et je ferme bien par contre, ou je commence à étaler à l'aide de ma main, tout en appuyant, pour ne pas, pour que la farce, c'est pas une farce, mais bon, pour que la confiture ne s'échappe pas pendant la cuisson. غادي نقرصها هكا بيديا نورك عليها مزيان من بعد باش ما تحلش لينا في الطياب وديك لا كونفيتور ما تخرجش. C'est bon, je vais couper les extrémités, juste côté esthétique, vous n'êtes pas obligé de le faire. غير باش هكا باش تجينا الشكل زوين. من بعد ملي نقطعوها ما نضيعوش فيها بزاف. وهذوك الطريفات اللي كنقطع راه كنخلطهم مع العجينه اخرى ما تنرميهاش. وهذيك البلاصه فاش مزديه الحلوه هي اللي كتكون في التحت. فوالا ابري كنحطوها هكذا في البلاكا dans une plaque à four et je vais la couvrir bien sûr. دائما نغطيو هاد الحلوه سينو غادي تقصح لكم من الفوق. ونحطو هاد كوتي وغادي نستمر على هاد الشكل هذا كيما شفتوا معايا حتى نكمل الكميه كلها. et je continue ainsi jusqu'à ce que je finis toute la quantité de la pâte. فوالا من بعد ما ساليت هذيك الكميه ديال هذوك الكرات كلهم اللي درت. لا جي فيني توت لا كونتيتي دو ما بات. لا جو في بريباري لا دورور. غادي نوجد هذاك الصفار ديال البيض وهذيك المعلقه ديال الكاكاو. تقدروا تستعملوا قهوه سريعه الذوبان. بوفي سيتيليزي du café, Nescafé, voilà. Voilà, mais moi je préfère le cacao parce qu'il n'y a pas de goût en fait. Quand vous utilisez le café, on a vraiment un goût de café, moi j'aime pas trop. Voilà, ça reste selon les goûts, voilà, je le dis toujours. تقدروا تستعملوا القهوه مي انا ما تعجبنيش القهوه في الفقاس. كيعجبني هكا فقاس بلدي. ملي كندير الكاكاو ما كيكون فيه حتى شي مذاق غير على الشكل ديالو لاخر اللون. juste pour la couleur, je mets du cacao juste pour la couleur à la fin. Voilà, je mélange le jaune d'œuf pardon et le cacao. Je vais commencer à badigeonner mes boudins de gâteau sec avant de les enfournir. غادي نبدا ندهن فيهم هكذا بالشتاء باش ما بغيتو ودهنوهم هكذا مزيان. هاد الكاكاو كيعطيهم واحد اللون زوين ملي كيتحمروا
كنشوفوا هكا الشريطات في البيض وفي الاسود هكذا كيجي زوين. صايي ودابا غادي نهز واحد الفرشيطه. Je prends une fourchette et je vais commencer à faire des traits sur mes gâteaux. Pourquoi je fais ça? Alors, il y a pour deux objectifs en fait. Déjà, pour que l'air s'échappe facilement. Et de deux, ça fait joli. Déjà, كندير هكا باش داك النفس يخرج منها facilement بلا ما نتكها. وثانيا كتجي زوينه. غادي نستمر هكا ونتلاقاو من بعد. Voilà, j'ai fini. Là, je vais enfourner à 180 degrés. Comme d'habitude, le sol est chaleur tournante. Le four est préchauffé pendant 15 minutes, pas plus. غادي ندخلها الفران 180 درجة لتحت. وهذيك الفرفره ولا غير لتحت بوحدو مده ديال 15 دقيقه ماشي بزاف لانه غادي تنفخ وغادي تضاعف الحجم ديالها. ها هي من بعد ما خرجتها من الفران 15 دقيقه لا اكثر خرجتها هي تنفخات تحمرت شي شويه من التحت. هذا هو الغرض من هاد البروميير كويسون. En fait ce gâteau il se cuit sur deux étapes, deux fois. Première cuisson juste pour avoir un gâteau sec pour qu'il sera facile à manipuler tout à l'heure quand je vais le couper. Et deuxième chose, pour la couleur, voilà, pour avoir la couleur dorée sur les côtés. أنا دابا غادي نهز واحد الفوطة غادي نفزقها وغادي نحطها فوق منها ونخليه يبرد على خاطرو. Je prends une serviette que je vais mouiller et que avec laquelle je vais couvrir mes boudins de gâteau et je vais la laisser jusqu'à refroidissement total. غنخليها حتى تبرد تماما. علاش كندير هاد الطريقه هادي؟ هاد الفوطه هادي كتشرب ليا ليميديتي اللي كاينه في الكاطو وكيجيني ساهل من بعد ما كيتشتتش. هذا هو علاش كندير هكذا. Pourquoi je fais cette voilà, je sais pas comment on peut dire ça, cette astuce, voilà, on peut dire ça comme ça. Had l'astuce a dit pourquoi je fais ça, parce que un chiffon humide sur un gâteau sec comme ça absorbe pardon toute l'humidité. Oh là là, je sais pas qu'est-ce que j'ai aujourd'hui. 1 2 3 1 2 3. Allez, on va y arriver. Ça absorbe toute l'humidité du gâteau et ça me facilite la coupe tout à l'heure. Ça ne s'émiette pas. ما كيتشتتش من بعد. سي بون انا خليته هنايا نقول لكم خليته واحد نص نهار. خليته à peu près 6 heures, j'ai laissé 6 heures. Là il est bien froid, je peux l'utiliser facilement. Je commence tout de suite à la coupe. Là je vais couper. Je vais avoir besoin d'un couteau à lame fine ou bien un cutter. Ça c'est un cutter de cuisine que j'utilise quand je prépare mes pains et cette sorte de gâteau. Ou bien un couteau tout simplement. Moi je le fais souvent avec le cutter, c'est plus facile. انا غادي نستعمل هنا الكوتر ولا الموس حاد باش يجيكم التقطيع سهل. انا هاد الموس عندي في الكوزينه كنستعملو دائما فاش كنبغي نشرح هذاك الخبز ولا فاش كندير هاد الكاطو هكذا. Là, je vais commencer avec le couteau. Vous allez voir, je manipule pas trop le couteau. J'aime pas couper ce gâteau avec le couteau. Je vais utiliser mon petit cutter. Allez, c'est parti. غادي نزيد الكوتر ديالي كيسهل لي صراحه الخدمه ومع هو ماضي بزاف دغيا كتقطع الكاطو. Et je commence à couper des petites parts et l'épaisseur ça reste selon vos envies bien sûr. Vous voulez trop épais, pas trop épais, comme vous voulez. هذاك العرض ديال هاد الفقاس هذا كيبقى على حساب شنو بغيتو نتوما. بغيتوه غليظ بغيتوه رقيق كما بغيتوه نتوما. كتشوفوا هذيك لو سبيرال à l'intérieur, je sais pas si ça se voit, ouais ça va, le spéral à l'intérieur de confiture et des amandes effilées. On va le voir plus tôt tout à l'heure quand ça sera cuit une deuxième fois. هذيك الدائرات هكا بحلزوني شكل حلزوني اللي درت له الكونفيتور ولي زاموند فيلي غادي نشوفوه من بعد احسن ملي غادي يكون طاب. Ça y est, je continue comme ça jusqu'à ce que je finis tous mes boudins, voilà, si on peut dire ça. هذوك الحرابل ديال الفقاس وغادي نكمل بحال ما هكذا.
وغادي نحطهم في الطاوه ديال الفران، وغادي ندخلهم عاوتاني يطيبوا مره تانية. هاد المره الفوق والتحت، نشعل الفوق والتحت، ونخليهم دائما الفران غيكون سخون من قبل، نخليه على 180 درجه. ونعود نقلبهم. الا كان عندكم الفران ما تيقادش الطياب، الا كان كيطيب غير من التحت والفوق ما كيطيبش مزيان، راه غادي تقلبوهم من بعد. الفران ديالي كيقاد الطياب من الفوق لتحت، دوك ما استغنيت على هذيك المرحله هذيك. سي بون، غادي نكمل هكذا كما كتشوفوا، ونتلاقاو من بعد. انا كملت هذيك الكميه ديالي الاولى ديجا. هادو غير 3 boudins que j'ai mis sur cette plaque. Je vais les enfourner à 180 comme j'ai dit, le haut et le bas, et après de temps en temps je vais commencer à les retourner pour avoir une couleur dorée, vraiment dorée. Je les retourne de temps en temps. Ça y est. Voilà, je voulais juste vous montrer un petit peu comment je fais au milieu de cuisson. là هما تحمروا شي شويه. غادي هما كتشوفوا الفران ديالي كيقاد الطياب من الفوق لتحت، يعني ما غاديش نستعمل هذيك الطريقه ديال الدوران، ما غاديش ندورهم. ولكن كما قلت لكم الفران ديالكم ما كيطيبش مزيان من الفوق ولا من التحت، تقدروا تدوروهم حتى تحصلوا على هذاك اللون اللي نتوما بغيتوه، اللون ذهب. Et voilà mes petits gâteaux secs, ils sont prêts. ها هي الحلوه ديالي، هذا الفقاس ديالي بلا كونفيتور راه هو طاب. كما قلت لكم ها هو الشكل اللي خصنا نحصلوا عليه، راه كيجي هشيش صراحه، واخا ما تستعملوش الزبده كيجي هشيش اقتصادي وكيحط كميه كبيره. يعني ما بقى لكم غير تستعملوه بالصحه والراحه، ديروه وتبرعوا به. وهذاك الشكل اللي قلت لكم ديال السبيغال، لا اون لو فوا ميو لا بتيت on peut dire la petite déco spirale au milieu. La confiture a bien pris la couleur au four. Elle était très très bon, vraiment croustillant, impeccable avec un café noir ou bien du thé. Il n'y a pas mieux. Voilà, je vous souhaite une agréable soirée. Je vous dis à très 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 vite. Et merci beaucoup pour mes nouveaux abonnés. Je vous remercie infiniment. انا كنشكركم بزاف على الناس الجداد اللي دخلوا عندي غير هاد السمين هادي، كنشكركم بزاف من كل قلبي، وتنقول لكم بقاو معايا ديما، معكم الجديد مع اسماء صابر. خليكم اوفياء للقناه ديالي. كنشكركم بزاف وكنسلم عليكم كاملين. الى اللقاء، الى فيديو اخر ان شاء الله. السلام عليكم.